دروت و درہبات دیوان ءِ چاروک و گوشداروکاں، مرچی ما شمارا ادا واجہ عبدالواحد دہواری ءِ آئی ءِ جند ءِ جتگیں ساز گوں توارا ما شمارا چیزے گوشدارائینیں۔ بیائے مرچی ما شما گوشداریں واجہ عبدالواحد دہواری مارا شمارا چے اشکرائینی کہ واجہ عبدالواحد دہواری سروز ءِ یک بلاہیں کلانیں استادے، بلے چو کہ واجہ وتی چماں چہ نگندیت و معذوریں، بزاں بقول آئی ءَ گا واجہ ءِ چم نہ وش انت و آئی چمانی علاج بوت کنت، پرچا کہ موتیا و ہنچیں بیماری یے، بلے دوریں علاقہانی روگ و علاج کنگ ءِ واسطہ واجہ ءَ را انچو وس و واک نیست انت کہ وتی چمانی علاج ءَ بکن۔ ما گوں وتی بلوچ راج ءِ ہما دوزواہیں مردماں گوں دزبندی کناں، اگاں کسے واجہ عبدالواحد دہواری ءِ کمک ءَ کنت تانکہ آ وتی چمانی علاج ءَ بکنت و وتی ہمے ازم و پن ءَ دیما زندگ و جوان بداریتیں۔ اگاں کجا ہم براتے گوں اے واجہ ءِ گوما اگاں تعاون کنگ لوٹیت و آئی ءِ کمک و مدتے کنگ لوٹیت تو ما داتگیں اسکرین ءِ سرے نمبر ءَ گوں واجہ ءِ جند ءَ تچک ءَ حال احوال بکنت و مارا چہ وتی بلوچ راج ءَ ہمے امیت و توانا ہست انت کہ انشاءاللہ اے رند ءَ پدا مئے اے واجہ عبدالواحد دہواری ءِ جوانیں رنگے ءَ مئے قوم، مئے راج کمک ءَ کنت و آ وتی چمانی علاج ءَ کنت و آ وتی چماں چہ گندیت و باز وشحال بیت انت۔ و اے انسانیت ءِ نیمگ ءَ ہم یک بلاہیں، یک ما آئی ءَ را چی بگوشاں کہ یک بلاہیں درجہ یے کہ یک مردمے یک مردمے واسطہ درے بروت و یکے کارے بکن۔ و دومی، عبدالواحد دہواری اگاں ما بچاراں مئے بلوچ براتے و ایز اے بلوچ ہم مارا آئی ءِ کمک کنگی ایں۔ و سیمی اگاں ما بچاراں کہ آ مئے بلوچی زبان ءِ یک بلاہیں ہنرمند و زانتکارے کہ آئی ءِ سروزی ءِ استادی و کلانی انچو کہ آئی ءِ شما گلگدار ءِ یک و دو ءِ توکا آئی ءِ گپ و تراناں اشکتا کہ آئی را کسانی ءَ شوق بوتا و آئی ءَ شتا اے سروز بہا زرتا و پدا وش وش ءَ سکان کتا و بلاہیں استادانی کرا آئی ءَ جوانیں چیز سکتا و دربرتگ انت و دیمترا ہم ما واجہ ءِ شمارا گپ و تراناں گوش دارائینن و آئی ءِ جند ءِ توارا کہ آئی ءِ مشکل و نگیگی چی انت۔ امید انت کہ شما واجہ ءِ مدد و کمک ءَ ہم جوانیں رنگے ءَ کن ات و ہمے داتگیں اسکرین ءِ سرے نمبر ءَ گوں واجہ ءَ حال احوال کن ات۔ گوش داریں نوں ما شما بیائے واجہ عبدالواحد دہواری مارا و شمارا چے گوش دارائینی۔